مالان میډیا ډیرو درنو لیدونکو زموږ سلامونه د کوټ سنګي سیمې څخه ومنئ. مونږ دلته د علبي سازۍ کوڅې ته راغلي یو او دلته به تاسو ته په نن ښاري راپور کې په دې اړه معلومات وړاندې کوو چې دلته د دوی کارونه څنګه دي او له کوم ډول وسایل دلته شتون لري، څه شی جوړوي او د دوی دغه مواد له کومو سیمو څخه له کومو هیوادونو څخه افغانستان ته راځي. دا هر څه په دې راپور کې تاسو ته وړاندې کوو. نو هیله ده تر وروستیو زموږ ملتیا وکړئ. د مالان میډیا ډیرو درنو لیدونکو سلامونه، وخت مو بخیر. هیله ده چې روغ جوړ خوشحاله وئ. درنو لیدونکو، په کابل کې کوټ سنګي سیمه کې د علبي سازۍ کوڅې ته راغلي یو. دلته به تاسو ته د علبي سازي دغه کارونو په اړه به تاسو ته معلومات وړاندې کړو چې دلته د دوی کارونه څنګه دي او دوی کوم ډول وسایل جوړوي. نو هیله ده د راپور تر وروستیو زموږ ملتیا وکړئ. نو ورځو دلته یو حاجي صاحب چې دوی عملاً کار کوي، غواړو له دوی څخه وپوښتو چې کارونه یې څه دي او څه جوړوي. نو ورځو له حاجي صاحب څخه پخپله پوښتو چې د هغه انشادر او نور کوم مواد چې له بهر څخه دوی ته راځي دوی څه ترې جوړوي. حاجی صاحب سلام. سلام احوال شما خوب هستین؟ صحتتان خوب است؟ انشالله بخیر هستین؟ بسیار زیاد تشکر. حاجی صاحب در قدم اول خودم معرفی کنید. اسم شریف من است خلیفه حسن که متولد این میدانشهر هستیم. دیگه تقریبا 47 ساله که در این دکان ما خدمت میکنیم. یعنی چای جوش، سماوات و هفته‌ها و مثلا شری، بخاری، هر چیزی که مربوط به این میشه ما تا توانی که داریم جور میکنیم. هر چیز جور میکنیم. بله هر چیز جور میکنیم. هر فرمایشاتی که بیاد ما جور میکنیم. و در غیر از اون باز وقتا که یگان چیزایی که در کارهای بیرون مثل تعمیر چیزا ما کار پیدا میشه میریم، مثل آین پوش، مثل مبگر سر دیوال، مثل چیزای دیگه نوه، این چیزا رو ما میسازیم. مواد از کجا میاد؟ مواد اینجا مثلا چیز داره، دکانه آین فروشی داره که و مواد از روسیه میایه، از چین میایه، از پاکستان میایه، از ایران میایه، از هندوستان میایه. این مواد فقط هم از 4 تا 5 تا کشوری داخل افغانستان میشه. که چطور از کیفیتش باز؟ کیفیتش خوبه. کیفیتش خوبه و اینی که در کشورهای خارج مصرف میشه اما این اینجا میایه. ما معمول استفاده میکنیم چیزایی که از توان ما میایه ما جور میکنیم. این چی هستی؟ این چای جوشه. چای جوش هست که آینش هست نکل که یک کمی تعمیر داره که ما تعمیر میکنیم جور میکنیم. فروشات چطور است؟ روزو مثلا زیاد است یا کم؟ خوبه دیگه، نه اونقدر زیاد است نه اونقدر کم، به طور مساوی چیزا هست دیگه. چیزای نو خونه میایه، نیکل خب مخصوصا زیادتر کونه میایه، ما هم کونه رو استفاده میکنیم. چقدر وقت میشه شما کاروبار میکنید؟ تقریبا این 47 ساله که ما در این کوچه ایم. یک جای؟ آدم یک جای نمیشه دکان خود ماست. 47 ساله که ما اینجا دوشتوکی آمدیم تا حال این سفید شدم اینجا ماندیم. این خب آین چادر است؟ چیزی که جور میکنید؟ یا کلش آین چادر است. آین چادر ایرانی است یا سماواتایی که در چت ماندگی است یا کلش آین چادر ایرانی است. و این چای جوشا این چادرای روسیه. حالا سماواتم شاید زیاد بگیرم مردم. خوبه دیگه اونقدر نه. بخاری و چیزا جور میکنید؟ اون حالا وقتی زمانش نشده. زمان از فقط دمای جدی میشه که بخش وقت باجر مثل چری، بخاری، نل، زانقه همه چیزا در 2 ماه بعد دیگه شروع میکنیم. قیمتاش چطور است؟ مثلا یک سماوات چند است؟ قیمتاش نظر با این است. اگر آین بالا بود ما بالا میگیم، اگر آین پایین بود ما پایین میگیم. مثلا فایده ای که 20 روپه 40 روپه یا 50 روپه رویش فایده بیه همون رو ما میگیریم. بخیر باشه. زنده باشی و بخیر باشین.
بسیار زیات تشکر. سلامت باشین. درنو لیدونکو ډیره مننه کوو لکه څنګه تاسو تصویر کې وینئ دغه دکان کې د ځای کې دلته مختلف ډول سماوتونه او نور وسایل جوړ کړي دي نو رښتیا هم چې ډیر په ښه شکل سره جوړ کړي دي او ځینې کسان ورته راځي ترې اخلي دوی وایي چې اوس مو د کارونو د کاروبار خوند یو څه تللی دی یعنې کارونه مو یو څه ضعیفه شوي دي نو درنو لیدونکو د راپور تر اوسه زموږ ملتیا وکړئ نور معلومات به هم تاسو ته وړاندې کړو. قدرمن لیدونکو ډیره مننه کوو همدې سیمه کې یو بل دکان ته ورځو چې دلته هم مختلف ډول وسایل دوی جوړ کړي دي وربشو چې دوی کارونه څنګه دي او څه جوړوي نه خپله استاد نه پوښتو د کاروبار په اړه سلام یا درس خوب هستی بخیر. سلام علیکم. اول خود معرفی کن. نام محمد لطیف باشنده کابل. چطور از کاروبار شما چی جور میکنید؟ خوب از بد نیست یک چند دانه دوله و گرمی. این در چی خلق جور میشه یک دلار؟ این در روز دیگه اگه آدم بخواه دیگه روزی 20 دانه 30 دانه. این از آن چادر جور میکنید؟ دیگه اون خوب ببینین دیگه این می چیز حال دیگه آین خوبش خوب پیدا نمیشه مجبور دیگه که از آینای چینی و پاکستانی کار بگیریم. خوب از کدام کشور است؟ خوبش از آین روسی و ایرانی کال دریافت نمیشه. قبل بود؟ قبل بود دیگه حالا هم هست به نرخ بسیار بالا. اگه شما بگیری باید چی میشه؟ تاوانی میشه؟ دیگه خود دو فایده نمیمونه دیگه چی جور میکنیم شما؟ دیگه از قبیل سماوات و دیگه برای چی بگویم چری و بخاری و ایتی چیزا. بخاری و چی وقت جون مثلا در زمستان که نزدیک شوه در زمستان که نزدیک شوه بر بخاریگکای اوکراین و ژاپن هم جور میکنیم. اون جور میکنیم؟ خیلی از این مردم ها رو از بین برد. همه بوی گازش دیگه اگه خودت خبر باشی در تایمنی نمیشه و اول عروسی دیگه اون عروس داماد از بین برده. چی خبر کنید شما این کاروبار میکنید؟ از ما از خودم 7 سال. 7 سال. خوب صحیح تجربه خوب صحیح دیگه و صحیح هم نه دیگه. قیمت یک دلار چند است؟ قیمت از این دلار 150 افغانی. مشتری چطور است این روز؟ مشتری دیگه بسیار کم است. چرا دلیل چی است؟ دلیلش همین دیگه که مردم پیسه نداره دیگه نه چیزی هم خریدن. قبل چطور بود کارش؟ قبل خوب بود دیگه. مشتری زیاد بود دیگه. سموا در چی که جور میکردیم نمیمون دیگه چرا که مردم پول و پیسه شد داشت حالا دیگه نه پیسه چوب نه پیسه نه پیسه سموا داره. اونم فقط میگه او گرمی میخرم در برق بند میکنم هرچند که پیسه شما دونه دیگه چیز نمیگیرن. دیگه هیچ چیز نه. سموا چطور؟ سموا دیگه خوب است دیگه بد نیست غیر یگان نفر که پیدا شوه. بسیار زیاد تشکر بخیر باشید. سلامت باشید. درنو لیدونکو ډیره مننه کوو نو همدې سیمه کې به نورو دوکانونو ته هم ورشو له نورو کسانو سره به هم خبرې ولرو چې د دوی کارونه څنګه دي او د دې آین چادرونو دوی نور څه جوړوي نو هیله ده چې د راپور تر وروستیو زموږ ملتیا وکړئ. لیدونکو ډیره مننه کوو چې تر دې دمه له موږ سره پاتې یې همدلته یو بل دکان ته راغلو چې دې دکان کې هم یو ځوان چې دوی صندوقونه جوړوي نو دوی نه وپوښتو څنګه جوړیږي یو صندوق او د دوی کاروبار څنګه دی د صندوق مثلا د یو صندوق قیمت څنګه دی څو دی نو خپله له استاد څخه پوښتو. سلام استاد خوب هستی بخیر؟ خوب هستی بخیر صحتمند. میشه در قدم اول خودم معرفی کنید؟ تشکر. تمیم هستم یک تن از بکسازای کوچه علوی سازی. چطور از کاروبار شما در این روز؟ والا شکر از فضل خداست خوب است.
یک بکس مثلا چه قسم جور میشه اگر جور کردنش کم معلومات بدید؟ والا بکس خود هم آسان است هم مشکل است. برای من مثلا آسان است، اگر یک نفر نابلد باشه باز بر از او مشکل است. یک نفر نو یاد میگیره نو یاد میگیره بله، باز بر از او یک ذره مشکل تمام میشه. شما چی وقت میشه این کارو باز؟ من خود تقریبا از می 10 ساله بودم که شروع کردیم در می علبی سازی و بکس سازی. دیگه فعلا استاد هستیم. خب صحیح تجربه داری. خب صحیح تجربه. خیلی مثلا یک بکس چی استفاده میشم؟ والا دیگه در بکس از آیین چادر استفاده میشه. آیین چادر عروسی است، پاکستانی است، چنایی است. دیگه اینمی آیین چادر است استفاده میشه. این بکس که مثلا گل میخوره، مثلا گل دیزاین میشه، این چی قسم دیزاین میشم؟ بکس دیگه یک رقم بکس است خود تیار اما تو گلدار است. اما آیین چنایی است تیار اما تو گل انداختگی گل رنگ است. دیگه باز یک بکس های سفید که است بازی را ما خود ما گل مندازیم. دیگه یک چکش هست اینجا با چکش و همین چیزای از باز اگر خواستیمش برای شما یک دانه گل نقچهش هم اندازم باز بله ها. این ماشین چی کار میکنه استاد؟ ماشین که هست دیگه ماشین از علبی سازی است. دمی اودان و بعضی چیزا همی خطا را دیدین. حالا اگه عملا یک چیز خط ما از این در بکس هم استفاده میکنیم. در بکس نیست؟ بله ها بغلی های بکس اینی خطا را این ماشین مندازه. بله ها خطا را در ماشین مندازیم. باز ما یک دوتا را برتان خط مندازم. عملا ببینیم چی قسم مثلا خط میکشه ایره. ها درنول دن کو دغه ماشین دوی خبره وای د بکس او د نور افدون لپاره څنګه خط وباسي. نو په خپل تصویر کې وګورو چې څنګه خط وباسي. نو استاد عملا موږ ته د په تصویر کې ښیي. نه استاد خط شیک شد کسی این رقم خط مفته. این چند خط مثلا در یک دانه بکس دم بغلایش دو دانه خط مندازیم، یکی جای یکی بالا، به خاطر که یک ذره محکم میگیره خوده. باز در این قسمتاش دو دانه دسته میخ میشه که بازی دسته را اینی رقم که میخ کردیم بازی همه تو خدا محکم میشه. بله بسیار زیاد تشکر استاد. تشکر از شما. درنو لیدونکو ډیره مننه کوم لکه څنګه تاسو تصویر کې ولیدل چې د استاد په خبره یو بکس کله چې جوړیږي نو زیات کار غواړي، یعنی هغه کسان چې نوی غواړي دغه کار زده کړي نشي کولی چې په یو بکس په اسانۍ سره جوړ کړي. د دوی په خبره چې موږ دلته زیات وخت کې کار کوو. نو درنو لیدونکو نورو دوکانونو ته هم ورځو، نو هیله ده دغه راپور تر وروستۍ زموږ ملتیا وکړئ. بیا هم ښه راغلاست درنو لیدونکو. همدلته یو بل دوکان کې چې د عاجز سره ولاړ یو، دوی هم د زیات وخت کې چې دلته دغه د علبی سازی کار کوي او مختلف ډوله وسایل دوی جوړوي. حاجی صاحب سلام علیکم. سلام علیکم. شما خوب است؟ بخیر؟ خوب است. خیرتی است؟ جور هستین؟ شکر است. حاجی صاحب میشه در قدم اول خودم معرفی کنید؟ اسم محمد آصف، علوی ساز کوټه سنگی. حاجی صاحب چطور است کارهای شما؟ والا کار علوی سازی خب ما در این کار علوی سازی تقریبا 40-45 سال که هستیم. اینمی دکان آمده مسابقه است پیش ما دمی کوچه. منتها قبل از این شرایط های تحول و گپا خوبتر بود. عالم نسبتا بد نیست. عالم خوب است. حالا خب یک شرایط است که در کل مملکت وضعیت بیکاری است. آمار بیکاری روز به روز بالا شده میره. خب ما هم در این شغل و کار افتادیم دیگه. اگر خوبم باشه باشیم، اگر بدم باشه باشیم. خب آقای شما چی جور میکنید مثلا؟ اینجا از این چادر و کار ما هم اینجا کار علوی سازی است، هم فلزکاری و ورکشاپ. از این چادر دیگه این از میسایب از بکس و کندو و اودان و چری و بخاری و نل و زانخم و تخت منقل و تشت و برادر چیزی که بخوایی. از فلزکاری میم کارایی به فلزکاری که است، کتاره و دروازه و پوش و هنگر و هر کاری که فلزکاری باشه دیگه. در این دو بخش که کار ماست، مسلک ماست. این اینجا هستیم ما کاتک شاگردا و بیادرها در اینجا کار میکنیم دیگه. فعلا یک تقپق میکنیم، خلاصه شرایط تر میشه دیگه. خب حاجی صاحب امی یک کندو که جور میکنید
چی وقت میگیره؟ چی رقم جور میشه؟ این کندو خوبه در اول از حساب اندازش است که اینا کندوها مختلف است. از یک بوجی است، دو بوجی است، سه بوجی است، چهار بوجی، نو بوجی، باز به حساب یک خروار. یا اون اندازش برای ما معلوم است، طبق اندازه این آورده میشه، برش میشه. باز اون نوله کندو است، زیره کندو است، سرپوش کندو است. تقریبا یک کندو دیگه 2 ساعت، 1.5 ساعت در بر میگیره یک دانه که جور شو آماده شه. آن چادر از کجاست؟ این چادر خیلی مختلف است. از روسیه این چادر میآید، از چین میآید، از پاکستان میآید، از ایران میآید، قزاقستان میآید، از هر جای. کدامش خوبه؟ این چادر خاص سابق هم این چادر روسی خوبش بود که هم کیفیتش بالا بود، هم دبلیش خوبش است. باز از دیگه دومیش ایرانی خوبتر است. باز پاکستانیش هم نسبتا، چیناییش به کیفیت است. هم اینای رنگا و گلدار و هر رنگی که در بازار است زود خراب میشه. یا دیگه نازک است، کیفیت نداره. یا به حساب حالا میاد دیگه 03 و 4 و 5 و گیچ 26 و 28 و 24 گیچ و این تو به حساب دبل نازک داره دیگه. منتها این چادر خوب و این چادر روسی است. خب قیمت یک کندو چند است؟ قیمت یک کندو یک بوجیش است در خانه تقریبا 700 تمام شده فروشش. دو بوجیش میاد به حساب از این چادر روسیش به 1300. دیگه سه بوجیش میاد به 1500. دیگه با دو کلانترش که به حساب از 8 بوجی 9 بوجی میشه 3000. یک خروارش میاد 5000. هرچی کلان میشه قیمتش؟ از این روسی البته. باز این چادرای نازک اون قیمتش پایین‌تر است دیگه. مصرف شما چطور است؟ چند میاد؟ مصرف ما خب به حساب متر آیین است. ما متر آیینش حساب میکنیم یکی که چقدر آیین میبره. بازم به حساب پول اجره کارگر است، کرای دکان و هزینه مصرف چای صبح و نان چاشینیش. خب قدر غریبی نداره. فکر کنید یک کندو یک 200 300 نهایتش یک 500 دم حساب کلانش. دیگه یک غریبی و یک مفادش. یعنی جدیدن که مردم به پول شده دمی طول 2 سال تحول دیگه این به حساب دخلک است که یک ذره به حساب مردم دی پیسه جمع میکنن و حساب دخلک ها میشه. یعنی این دخلک مثلا قلف داره؟ این دیگه اینی بیادر که از دروازهش هست. خب صحیح محفوظ است. این تقریبا دیگه صحیح نه تقریبا. بازم خوب است. خب چون که مردم برادر وضع اقتصاد خراب شد، این دخلک ها دیگه برآمد که حالا کم داره صرفه‌جویی شود دیگه. خب وضعیت خراب است. بخیر تشکر از شما. تشکر بسیار زیات شکر. درنو لیدونکو ډیره مننه کوو. ورځو نورو دکانونو ته هم چې په هغې دکانونو کې مختلف ډوله وسایل جوړ شوي دي، نو د هغې په اړه به هم تاسو ته معلومات وړاندې کوو. نو هیله ده د دې راپور ته وروسته زموږ ملتیا وکړئ. بیا هم ښه راغلاست لیدونکو. دلته یو بل دکان کې چې دې کې هم مختلف ډوله وسایل دوی جوړ کړي دي او دوی سره هم څو ډوله آین چادر شتون لري. د آین چادر په اړه به هم ترې پوښتنه وکړو چې دوی څو ډوله آین چادر لري او کوم شیان یې ترې جوړ کړي دي. سلام بیادر، خوب هستی؟ بخیر. سلام علیکم بیادر، خوب هستی؟ جان و جور است، بخیر، صحتمند. میشه در قدم اول خود معرفی کنی؟ اسمم سید دلاغا است. سید آقا جان، چطور است کاروبار؟ خدا رو شکر یکدم غلیمت است دیگه، ناشکری نشه. شما چی جور میکنی؟ ما دیگه همین قبیله که دم دکان چیزی که دیده میشه خودمون جور میکنیم ان شاء الله. کلش جور میکنی؟ آنجا است کجا است که جور میکنی وسایلش؟ وسایل دیگه در دکان کست از این چادر چینایی گرفته تا پاکستانی و ایرانی و روسی کلش هست، از هر کدامش داریم. این چادر روسی کدامش هست؟ روسی دیگه نمیشه. یعنی خود روسی است. این روسی است. کم از زیاد. دیگه روسی دیگه کم از مقاماتش بالاتر است. خوب است. مشتریم زیاد خوش میکنه. دیگه نام داره. دیگه این چادر از کجاست؟ این چادر که است چیست؟ پاکستانی است. خوب کیفیت نداره. خوب است دیگه، نسبت به چینایی پاکستانی هم خوب است. باز در روسی رسیدن نمیتونه دیگه. اونا باز کدامش هست؟ او هم که است هم روسی است، دبلترش است دیگه، این 07 روسی است. شما کندو و سماوات چیزا را جور میکنید؟ مثلا یک کندو چه وقت جور میکنه؟ یک کندو دیگه تقریبا هم 1 ساعت 45 دقیقه میگیره وقت. سماوات باز چه وقت جور میشه؟
سماوات هم دیگه همون یک دانهش اگر دست به کار شه همون 1 ساعت 45 دقیقه زیاد وقت نمیگیره. روزانه شما چی وسایل تولید میکنید؟ روزانه دیگه ما خودم ما فعلا دیگه یک نفر هستم دیگه در تنهایی خود هم یک 6 7 سامان جور میکنم. سماوات باز قیمتاش چطوره؟ قیمتاش دیگه نظر داینش و نظر در خرد کلونیش هست دیگه. خرد کلان هم داره؟ دیگه خرد کلون است. چی خبر شما کاربار میکنید؟ خودم تقریبا یک 14 سال شد امکان داره میشه. زیاد وقت شد. والا دیگه بسیار زیاد تشکر. سلامت باشی، بخیر باشی. درنو لیدونکو ډیره مننه کوو چې تر دې دمه له موږ سره پاتې یئ. نو دغه راپور کې به نور معلومات هم تاسو ته وړاندې کړو. نو هیله ده تر وروستیو زموږ ملتیا وکړئ. درنو لیدونکو بیا هم ښه راغلاست. همدلته یو بل دکان ته راغلي یو چې دوی عملا دلته کار کوي د بخاریو لپاره نلونه جوړوي. نو خپله له استاد نه به وپوښتو دوی کارونه څنګه دي او څنګه جوړیږي دغه نل. نو خپله دوی نه پوښتو. سلام بیادرز، خوب هستی؟ بخیر. صحتمند بخیر باش، جانتان جور باشه. میشه در قدم حال خودم معرفی کنید؟ اسم من پالون عمران است، مشهور به تانگوروز. شما چی جور میکنید اگر در کاربار؟ زان خم جور میکنیم، زان خم بخاری. چی خم جور میشه مثلا؟ این اول طریقش 38 سانتی برش میشه. 38 سانتی برش میشه بیادر. اول لولکن میزنیم، دستگاه لولکن است. بعد از میبریم سر ماشین نقطه جوش. با این تلولا میکنیم اینجا گلک میزنیمش. بله ها. این چادر چی است؟ این چادر چینایی است. چینی است؟ چینایی 04. خوب است باز کیفیتش خوب؟ کیفیتش خوبش است، بله. زنگ نمیزنه بیادر، تو زود نمیشه، خراب نمیشه. چقدر وقت میشه این کاربار میکنید؟ ما تقریبا 10 سال میشه اینجا هستم. همین یک جای؟ یک جای. دیگه چی جور میکنید اینجا؟ دیگه هر چیز جور میکنیم، ساموات، چری، بخاری، هر چیز فصلش. این حال فصل مثلا ساموات جور میکنیم، زمستان میشه زمستان میاد چری جور میکنیم، بخاری جور میکنیم، تو چیزایی. شما روزانه چند نل جور میکنید؟ نل بخاری؟ اونطوری فرق میکنه نال مثلا. اگه صحیح کار کنیم میاد روز 4 رور 5 رور آین جور میکنیم. شما کدام مشکلات دارید؟ مشکلات شما چی است؟ مشکلات ما ولی مثل بدر برق نیست. برقی میال باشه نمیده دست نمیزنه مونده ماشین از ماشین برقی هم دارید؟ ماشین برقی مال بالا داریم. این حال فعلا برق نیست که دست ماشینش میگنه. بله. شما داخل اگر بگویید مثلا خاص شما مردم از دولت چی است؟ خاص ما میز بیادر که ما صنعتکارا باید چیز کنه بیادر جور کنیم بیادر کشورهای خارج بیادر توزیع کنیم. ولی نی از داخل خود افغانستان. اگه میره ما رو بیادر یک چیز کنه دولت ما کنیم میشه خارج بره. ولی می از خارج بعد زمین نل میای و این میای دیگه می جور میکنیم. همین اگه می مایه کنم ما خودمون رو میبریم. فروشات چطوره؟ فروشات خوب است دیگه. حال فعلا نیست قدر. چرا؟ چرا بیادر کار نیست. بیکاری زیاد است. بیکاری زیاد است. بسیار زیاد است. بخیر سلامت باش. درنو لیدونکو ډیره مننه کوو چې ته د موږ سره پاتې وئ. نو هیله ده تر وروستۍ زموږ ملتیا وکړئ. قدرمنو لیدونکو ډیره مننه کوو چې تاسو د راپور تر وروستیو زموږ سره پاتې وئ. درنو لیدونکو لکه څنګه چې تاسو راپور کې ولیدل دې سیمه کې مختلف ډوله وسایل دوی جوړ کړي وو. نو تر بیا بل راپور پر مو چې زه نصرت الله خوشحال حاضرېږم ترغیم پر لوی او بخښونکي راز خورم. هر چېرته چې یاست ښاد آباد اوسئ.